نفرت مزيان قال ملا مزيان فرنساويين مزيان تم نيجيبوت حلفت دبهر غاو مزيان او تراديو فعل وجو يعني عجا هم زينا نحلوهم علينا مالتي مونغو سلامتنا تقبلوا أوشتن وزعن بمخان إيرتريا ميديا نيتورك تكاتاتولو زلهم كبرى تعزفتي كمي تقني أبز حلفة كرنيات زينبرا علالنا برينا ينات نزغلك ألالو جزي أخيلو نقلون عسب أب زينبرالو جزينا علالنا تطوابيلنا يانيرنا دحريو نابيا بيلوم تخونتات كمي كتسئلو ناي لومي زتنا أيو كخون مدبنا فالي مكساب زازم كتكاتاتولونا أدمينا أيو حراي سنة أبنيا ليتنال كونريل إيوانا استعجس دحرينا عسب مبقاسكم كمين يروت مدرخ تبو دقيمة يغنير لي اتي زانتا قعزو نعسب وين دنكل ينيروتي زقوارصنا له زانتا مالتي سلازي أبتنا يوجد دنكل زنبرلو أوان شرنا سنة زرعيلو زنبر أوانيو هزباو جنبارد ما أبزتف على اللي بوتاتات سفيح متكعتي عبيت متكعتات نتسرعت نابدن دس مزده قوسو زوسد متكعتاتي دوسد نيرو حدا قعزو ناي دنكل كأني كابزي مالتي كابزي زبقس سلازي كل باب جنبارو تبقيس نيرو حدش جنبار كأ صلا بزي حاسبو كأ نحنا ندنكل نقيد نيرنا مالتي سلازي تناي دنكل وق منالبات كاب هيوتي كابتي أب كالسي استساتفكو اتزمررن زنوحن كون خيلي سلامنتاي ندحري الكني 4-5 ورحي بزي عرفتي أو وقن أب قعزون أب حماق كليمان زنبرنا اللي مالتي بحر بعلي واقعكاي بحر نبعلو واقعكاي سلازي قفح سلازغونه أب سلسة ملكع جيرنا كن حزينا مالتي اتي قداماي وقتيعون كبابيان كساب عد زلو حدا مدرخيو اتغالأي وقع رعانو براحلة وادي كساب بيلو زلو مالتي حراي زرما كالاي درجاي سالساي وقع بيلو محرار عسب رحيتا كساب ميلة حراي ميلنا إثيوبيا مالتي سقاباو زلو وشت إثيوبيا أتيهم يخون هو سقاب ميلة زخيت جي محرار عسب أتحزن دحر بسنسلتكم كدن متاك هو دحن كبكدو زيادة يبك يقولي فيلك ديك يزي هو الثالثاي وقبيلول محرار عسب رحيتا كساب ميلة قم دما بصحنا له مالتي سلازي سفيحيو نابز سفيح بوتا خنبقس كلنا كليمانايت بوتا انتايو ندحريلنا لعلي 4 ديجري سنتيغريد زبصح مقط زلوو ماي كم دليتكا يلن كامسين አሎ ዝተአከበ ሕፃ አሎ ሙድብ መገድኻ የለን ማለት እዩ ስለዚ በዝናይ ሕጂ ገምጋም ኪሎ ሜትር ክርኦ ከሎ ስጋብ 780 ስጋብ 800 ዝበጽሕ ኣብቲ ውግእ ክንከይድ ከለና ግን ንሕና ነዚ ኪሎ ሜትር ዝጥራይ ኮና ተሸፊንካ ኣው ገሊ ትምለስ ገሊ ንየማን ትኸይድ ገሊ ንጸጋም ትብል ስለዚስ ዳርጋ ልዕሊ 1000 ኪሎ ሜትር ተጓዒዝና ኢና ንዓሰብ ኣቲና ማለት እዩ ስለዚ ንኽሊማ ዝምልከትን ንኸባቢ ዝምልከትን ድማ ትሰብ ኣፍልጦን ዓሰብ ክሕዝ ኢለ ምጽእ ዘለኹ ማለት እዩ ሳልሳይ ንምንታይ ዕላማ ተገይሩ ህዝባዊ ግንባር ናብ ዝኾነ ውግእ ከኣቱ ከሎ ብዚ ዕላማ ይገብሮን እዩ ስለዚ እትገልዩ ሽዑ ከም ሓለፍቲ ዝተገልጸልና እዩ ማለት እዩ እቲ ካልእ ከዓ ምስቲ ድሒርካ ትገብሮ ኣብ ታሪክ ምስናድ ትረኽቦ መጻሕፍቲ ዕላማ ናይቲ ነገር ከዓ ይበርሃልካ ማለት እዩ ስለዚ ብዙሕ ዕላማታት እኳ ሸፊኑ ተነበረት ገለገለ ግን ክጠቅስ ማለት እዩ ሓደ ብስም ራስ ገዝ ንደንካልያ ንምንጻል ዝተገብረ ናይ ደርግ ዕላማ ነይሩ ስለዚ ራስ ገዝ ነብሳኽ ኢላ ምስ ኢትዮጵያ ክትከውን እሞ ደንከል ስለዚ
أكل إثيوبيا جيركا انتخف إريترا هزبوا جنبار حزو عسب كان هنا تخون زبل مفنجال مفتار استجبري مالتيم هو كالاي زازا مخينات أبكل بقس نيرو إيه ودك مسحنتي برجيد نهانا ميكانايز هو بتجراي جيرو نقعزون أديس أبابا يجمر له مالتيم كاله بوغن دك أمهارون زت علم استراتيجي نيرو جن مزي تناصيلو سلازغيد مزي سقط زي تناصيلو سلازغيد إذا سقط مش قبره يبعد دك أمهارخ بقس مالتي سلازي كم علامة هو نتي تبقيشو نبرنا بزازا مخينات نعون نمقلت أفن نسأل أخاب بكل ملكع أنفوتو نطفو المقبار مالتي أب ساعات زباو جنبار بسلسة خنفي تودي بدله بسلسة خنفي هذا دك أمهاري هو هذا بعسب سالساي كأ بتجراي أديس أبابا هذا برجيد مولنا هنا ملو عتك زلوا خاني آتيل لمالتي مونغو عسبن مونغو باسعن زلوا خنثات كله كم دليت كاتخوري يكونن كم زخبسا سلازي نزون نابر بحخا نمو عاليو كال كابت زعبيون كاب جنبارات صلاقي عقم خو قدلمو شعو بدك محر متكعت غير كاس مران محس سلازي زناي بعد عسب زناي بعد إثيوبيا انتاي حجي تصغطي مالتي كالاي كاني دهلاكون اب تحتي تصغطي اب تحت الرعد خم تاعتو مغبار سلمتا ياو سغاب سوفيتاوين يريميوم يوا صلاون مراخبو ينيران كال عسبن دهلاكن سلازي تزبزح دهلاك قال خفال كا عسب مالتي سلازي موداتا خاني عمر صلاي نمحصار بكل ملكع استغبره متكعتي مالتي سلازي نميجي مريا يعني شي كاتوكا مسنا يقريتو هزباو جنبار بزي أفلط أزجبرو نجاري اللي ملكان يتعنيحك بزي أفلط أطراي دي كونكاس مدب تسألعي انتاي حاسيبو زلو جلا أقدمي يفلطيو مس بحري أب جلا صحفة زنبوكم مس بحري تلازيكم تخلوا أجات عمتاتو النيرو أب وشت بحر خوينهم جعزة بحر انتاي يمثل معبل كله عندي انتاي كنت كجات ميخل كواخب تتملكيتهم إذا خدلوا أجات عمتات نيرهم يوم نازم تاي مزنعتي وخم تجبروا لنيركم إيش ما برخت بني حجزي ناي دنكل متكعتي كمزي تصوصي مصنعتي نيرو أيبلن كابت زريق نوركو أنا ون مبزحتو جزي ببلحي ناي تقادلاين متعصف نايتم حلفتن زخيد زنبره مسرح دعنبري بوزح رغق دبله مصنعتي تغير لي فلني سلمتاي كاب سورة إثرا كابتي حزبنا كابتي حزباو منبار زنورو زقواصرو خبابس زرحا قيو زرحا سلا زخونه مصنعت نختقبر اصقامي سلازي اتي زغمغم زنبره ግን بتمكرو نعمنت حيل بحري نقول زغدو نبرس مسارحታት نيروم ديتيل كنس مسارحታት አይነበሩም ግን አይጋገين كا لعلتي حليفهم صنحو مالتي تاغار سراويت كا كومو ناي متعصصاف ناي ገለ ማህር ስለነበሮ በዚታት ወደ ኸምዚታት ተአማሚኒቲ ውድብ ሊኹን ነበር ሱሲ መዝናዕቲ ውዱ መዝናዕቲ ከምቲ ናይ ካልእ ግንባራት ነይሩ አይብለክን ስለምንታይ ኣብ ጉዕዘናውን ክንገልጾ ስለዝኾንና ማለት እዩ ቴንክ ዩ ሓራይ نزن مقبار كل تورحي تعليم كم تقبرنا نجيركيه ناي محنباسن وتدراو تعليمن كله كم تقبرنا مستم حيلتات سوء قديمنا تزاربنا لينا معاشينا نبقس نتيعو عند هريلكي علت إسران حمشتن ورحقلته شعين جعتميت تسعان حدن لك كاب حرقيقون نبقس ناي سلسة معالتي وق نبصلاقي نمقبار ناي سلسة معالتي قعزوسي نسأل أنا مقرب مالتي نوح سلازقون حجي كاب حرقيقو نتي عنديو كندي كيلومتر يندحري كني كل 250 كيلومتر إذا قلت 250 كيلومتر حجي بزنا حجي نعقنا زلنا معك أنا رحكاتنا نعقنا دلنا نبرنا شعوت ويواي نيرو مع مقدم بارون قال يسأل كيه سلازي كل 250 كيلومتر كيت كان نسأل أخذ تقع ولا عبيت هاجرات
ملوء مسارح نفرتن زلوا كمان أيجوروني أدكامي بتعمي أيجورونين كم زقديمنا تقلصنا بحر إنه بعلو رأسه زخالق قال سيد في تمدلوا بالعليه بقى زغول تداميرو كل 50 كيلومتر نتيعون قلنا تقعينا تبقيسنا سلازي قدمت يوم استتحزت شعو نخقصل تمدون كابعي ما بقس خجبر مبر ودو مصنع تسقاب عصب تجبره أين برني لكي زي شبوتي مالتي سلازي دحريو لك علت إسران شوعاتن نابتيعو ناتو مالتي كنا أتخلنا حرخلتها معلتي كاب على إسران حمشن ورحخلتها شحن شعتي من تسعة حدا تبقيسنا زيانا بتعمد كعتيها كاب حرقي جون وعلى علون وعلى لجن علت إسران كلتنينا تبقيسنا أوكي ما بقاسكم إسران كلتنين حراي إسران كلتن جن نوقع يكونن نمقرابي شعو إسران حمشتن بوقعي نابتوقع إلنا تبقيسنا مالتي إسران شوعاتن كا نابتوقع أتينا مالتي اتكوخو من مدلواتكم من كمين يربزمس كله دخامكم هو حجي أبزي زتساتف أهادوتات نابزا وجزيا استساتف أهادوتات بارا كوماندو 10 شديشتي 50 كلتن 8 حموشتن 9 شديشتن حانت دما كوماندو بطولون هندسة حيل بحري ميكا 74 برجيدنا مالتي سوسان سلستن مس غاراجو غانتا سليا غانتا أجار كبيد برت أبالات بعد حمشته كاب كفلتات ودب كا موفر ندادي غاراج حكمنا مطبحة أهدو كفل هزبي إمداد وزته أبز سرح زي تساتيفو مالتي ملعدك نيرو وإيو كبهالك على ملعدك نيرو أتي متكعتك أني بجمر يا حسب كله ببحرن مريتن يتحاسب ببحرن بمريتن سلازي ببحرن مريتن تحاسبه شعو خمي سديدوها كريه مالتي كم تزولكو خي إلى إسران كلتن قعزون قال على خينو يدوق ما يدله إلى إسران حمشتن كأني متكعتي كاب قال على خينو مالتي سلازي مستبقسنا أم تصابونا يقول على بزي عكيلو ديم قالت له متصابو بزلو بوخن كي يتكلنا حانت تانكي سلم رخيبوا تأتو أبت جم مالتي بركب جم مجدي تانك خا كبدت اللوا كبدتها عندي عند حرير كني 360 كنتالي إذا 360 كنتال نتي تشيكا مسرقوتو تعيرا ستم يعني وشتي تعيرا ستيمة تانك خا بخبر عند حرت تحيزة ناول حنتي تنقصاصني ولا حنتي زمز مسي كمان عين قصاصاني مالتي بدحريو كالي تانك مسيخ السحبة تاتو الساعات أبسل متات آتيها الساعة سالسيت تمت الساعة تاتو ويك سارة يلو كينات كي أتوهم يزي كي تبقس نمبر كي مالسي ناندات بقسنا أنا بقعزه خلنا مالي سلازي بمسنا خل جميرو تي نبلنا بحري ناي دنكلسي سرحو جميرو مالتي بقى سلسة تانك تبينا تغاليسنا تفتينو موزع مساوية زحاسك حيسكا خيت تباهيلو مملاس الدحريت بالصولة دبحال تطويخا بقوتات سيموتي نمعراب جيرنا لك مولو ليتي كيد حاديرنا ساعات شمونت نقهو كيعو آتينا حجي ادخلت 250 كيلومتر كانوا بلوز زتصنا احنا من قد توسخو كينو خيد له مالتي هو موسي كويت بالقطع انتوي اتي زي كيلومتر عقيني دلو حجي دايركتي اخذت بزنا حجي معقن رحكات غيري عقيني زعما رحكات تبلا الله مش ناي بوتاتات كاو درخوكو ويو امبر ابتشعو استغعزنالو ابتشعو تغعزنالو كن 350 يكون مالتي ازس بوحدو 400 500 اذا 350 تراي
تانك زنبرو سبات كن واتس يمي ما بحدا جاي أتون تانك ترايهم كسيركم لا ولا حنتي سبدا أنت خون ساعات يا هو بستانك غيرو واتس ولا حنتي سو تصدفق أصل زي كونه نتاعت أصل زغونه حوت عيد سحب دولار نقول نفسي نقول نفسها آيات وتن مالتي سلازي لك ساعات شمون تجن إذا كل زبلك زلخو عقم سب محب قوي يقولون ليه تقول كم زي ولا حنتي حوصا بقى ولا حنتي بقى 100 كيلومتر 7 كيلومتر سي ولا حنت قوي دي تري اللي سطح قول سطح قول بقى نيمانكا ناب إثيوبيا زبل وجنات أو قول له ما قرب له مالتي سلازي إذا كله اتكنا حزنا ناونا أتو مالتي نزخلو مسناخل نايكل 250 كيلومتر قعزو تقوعزنا كيعو بسيحنا إزي 250 نولد لنا بزني حج معكاني دقاق مالله بثنا يشعو طريق كل خاقن لعلي خيد مالتي سلمتاي مملاس قال ملي ساجا قال ملي نيرو ما كاين مودعتا كن أتو كلنا كلنا تشغيله بتانك غيركات سعبن دورونا له مالس حوها ما يتللني ابتو انتو بمولو سد دورونا 50 دورونا بقى زغت بلي تقلني غي موداتا كن زحسك حيسكا تباهيلو اتي كاتو زغل ناي تانكتات راي حيزو مس كفلتاتنا مس قلمليو مس كله بقى تواقع سراويت قلت بهالي كله بحنساتيو نابتي تيعو مالتي من يساني حنا صلاي ندحريلكا ناي اجار كفلطور حمشاي ناي اجار كفلطور برجيت 141 زرغحيو خبينا بين دحريلكي بيحت دبال بوتالو محلوغا دبال بولا عيلا دبن دبالالو ويعما دبال بوتالو عداغلو ايومين زبال بوتاتات صلاي فحيلو نيرو مالتي سلازي صبيكم يصنحوا عتقو وا ابي كل هاني تسمع تانكي 34 كيلومتر كوا خسمع تداليو مولو مدلاو غير مبريم سلازي صلاي ثلاثه تانكتات نيرو نو 3700 زبصح عقم نيرو زو 23 مورتار بيتين 14.5 14.5 رشاش براون كا رشاشيو از عتق زخاني صلاي نيرو مالتي سلازي نحنا تن تانكتات كالوت كامس حيل بحر زخدان يرمت جمجم بحر خا السنكا يركبان توق بالكله سلازي نفتوق كبابي شمونته نخون تانكتاتينا اتينا مالتيو ابزي تصلاي تدالي سخا بنيه خاتموصو دلخه بقالع ولا حنتي بتملكت اللي بقى صد بيا صبق حيزو دفعون قول مليون اندي حيزو سخا بقول خاتموصو دلخه بقى ليه طابقول محبيبلك كم زدنن تبللاون يلا ابزي ناي بحقي ايد بي تواغا اخون انا بصقاماي وغن ناي جمجم بحري انيري عند اتنا خلنا بي ام بي دبالالوا صره تانك زصعنا تانكتات ني حيل بحريا بزي تغيرا شو الى اندبلنا يخلو ناب كشافا غص انداوصه بزي صره تانك غيرن هيبن غدفا تقاصل مالتي ودني بيا دبلو نيرو مرحغانتا ابتا قعسو مش يفلطني يميلكم تمحيلتات نابا تلالينا مسلصنحنا ابا تلالينا مسلصنحنا ود تعقس نعنا بزي الله بزي متوكلينا نايلو تانك وسيدو ابدندس غيريا طبق دفعت حزيا شامبو قطرا يدرهم زيلو ري كتكوسيله اتو مسولكو ابزل علي حاد خبيد زسنبد دمسن بلجتان يهرم مالتي انتي تدربي صرت تانكي نتا تانكتي ادقا صلاس بو غيرو خان تانا هنا خهرما كن ابدفع سلازنا حنا يا نتي مأتوي تريتي دبال نتي مأتوي كم زغير خفت مسبلكوت معصو نزمعصو وسيدو 50 متر وسيدو منالبات ناي كندي سكند منالبات دعي ناي 15 10 سكند كباب ابا صنيح انت زخون
ምናልባት እዛ ቀለመጥያ እዚኣ ሕጂውን ኣይምገበርክዋን ክኾን ተመሓላለፈን ማለት እዩ ስለምንታይ እታ ሳልሰይቲ ታንኪ ናይ መወዳእታ መስዋእቲ ኸያ ኢሎም ይጨርቁለይ ነይሮም እቶም ታንከኛ ኩሉ ግዜ ክልተ ተቓፂለና ንለዋ ምሽ ነጊረኩም ኣብዛ ሳልሰይቲ ግን ንዓኸ ኣትልክመካ ሰብ ጥራይ ኮንካን ክትልክም ኢሎም ጭርቃን ናይ ከተጋተላ ያለው ምሽ ሕጂኡ ዕድል ነገር እምበር ባዕልኻ ትመርፆ ይኩንን ኣብ ታንኪ ሃሪሙ እንድሕር ተቓፂሉ ምሳእሲ እስኻ በገለ ኣጋጣሚ ተወፂኻ ናይ ዕድል እዩ ዝኸውን ዘሎ እምበር ከምዚ ክእለት እውን ኣይኮነን ናይ ታክቲክ ወይ ወታደር ንፉዕ ኮንካ ጥኢት ተስሕቶ ገለ ኣይኮነን ሚሳይል ተሃሪምካ ሃሪምካ እዩ ናይ ዕድል ሕቶ እዩ ኣብዚ ንወፅእ ነታ ዝሃርም ዝነበረ ኩሉ ንሃርሞ ማለት እዩ እታ ታንክ ትርብሸና ነበረት እውን ነቃፅላ ፀላኢ ንጢዖ ገዲፍዋ ይሃድም መብዛሕቱ ይማረቕ ገጹ ይኸይዱ ማለት እዩ ንድሕሪት ገጹ ኸይዱ ይማረቕ ብሚለ ገጹ ኸይዱሎ ማለት እዩ እወ ሕጂ ብዝነ ንሚለ ይኮነን ሚለላ ገና ና በዓል ዕዲ ገጹ ንድሕሪት ድሕሪ ዓዲ እንዲና ክንረኽባ ንዕዲ ገጹ እዩ ዝኸይድ ዘሎ ማለት እዩ ሚለላ ኢትዮጵያ እኳ እዩ ስለዚ ከምዚ ዝበልኩ ኾይ ናይ ሓይሊ ባሕሪ ፒኤምፒ ዝበሃላ ታንክታት ተቓፂላ ናና ከዓ ተሃሪማ ግን ኣይነደደትን ማለት እዩ ኣብ ዝውግእ ሓኪምና ነበረ ወዲ ባሓይ ዝብሎ ተሰዊእና ሸውዓተ ከዓ ውግኣት ከፊልና ማለት እዩ ናይ ሜካናይዝ የዛርብ ዘለኹ ናይ ኣሃድኹም ጥራይ ናይ ኣሃድና የዛርብ ዘለኹ ናይ ሓይልታት ክበዝሕ እውን ንኽእል እዩ ካብኡ ስለምንታይ ኣብቲ ጎልጎል ኢድ ብኢድ እዩ ናይ ብሓቂ ብሌጣ ጎልጎል ክትኣትው ከለኻ ከዓ ክላሽን ገይሩ ብድሌቱ ከጉደቐልካ ስለ ዝኽእል እወ ስለዚ ኣብዚ ስለምንታይ ኢና ተዓዊትና እንድሕሪ ኢልካ ሓያል ጎንና እንታይ ነይሩ ሓደ ተዋፋይነት እዩ ካልኣይ ምልከት ኣፅዋር ትፅዋር ከዓ በቃ ንታንክሲ ከምዚ ዝበልኩ ኾይ ተፈላሲፍና ኣላ ኢና ሳልሳይ ቅልጣፈ ራብዓይ ምስ ኣጋር ሓይልታት ከዓ ኣብ ሕርጊጎን ካልእን እውን ዘድሊ ተዓሊም ስለ ዝገበርና ውህደት ነይርና እንታይ ኸ ነይሩ ድኹም ጎንና ድሕሪ ኢልኪ ሓደ ቅርፂ መሬት ዘይምፍላጥ እታ መጀመርያ አንቱ ዝሓተትክኒ ቅርፂ መሬት ዘይምፍላጥ ምስ ህዝቢ ሌላ ይነበረናን ማለሲ ሽዑ ክትኾዶ ዘለኻ ካባኻ ይድፈርሕ እውን ካብ ፀላእዲ ይኮነሲ ካባኻ ይድፈርሕ ሌላ ይነበረናን እዚ እቲ ከም ንኹም ራብዓይ ስለዚ ዝኸኣለ ምትሕብባር ምገበረ ነይሩ እወ ሳጃ ሁፃ ከም ድኹም ጎኒ ኣብቲ ስራሕ ዕንቅፋት ዝፈጥር ነበረ ማካይና እኮ ዳርጋ መብዛሕተን ተሪፈን እየን እቲ ካልእ ከዓኒ ምስ ርሕቀት ቦታ እንድሕር ሰብ እናገደፍካ መፂኻ ሓይልኻ ይጓደል ኣሎ ሓቂ ዶ ብጣዕሚ ስለዚ ሰብ ከይገደፍካ ኢኻ ትመፅእ ብድሕሪኻስ እንታይ መፃካ እውን ኣይትፈልጥን ኢኻ ስለዚ ካብዚ ተበጊሱ እውን ፀላኢ ብድሕሪት መፂና ነይሩ ግን ናህና ረሻሽ ኣባላት ረሻሽ ናህና ናይ ሜካናይዝ ብኸላሽንን በቲ 37 ገይሮም ሽፋን ገይሮም ዝተኮስሉ ሃዲሙ መብዛሕትኡ ምልሻ ስለነበረ ማለት እዩ ፀላኢ እንታይ እዩ ኣወንታዊ መዳይ ነይሩ ኣብ ዝውግእ እዚ እንድሕሪልና ሓደ ኣትኪሉ ተዋጊኡ ጎልጎል ስለ ዝኾነ ቅርፂ መሬት ስለ ዝፈልጦ ተጠቂሙሉ በንፃሩ በትናህና ማለት እዩ ምሳና ዝተሓባበሩ ብዙሓት ነይሮም እዮም ከምዚ ሓፋሽ ውድባት መልክዕ ዋላ ብከበለ ከባቢ እውን ኣብ ገለ ግን ነቲ ህዝቢ እውን ሒዝዎ ስለ ዝፀንሐ ሓበሬታታት ገለ ይረክብ ነይሩ ማለት እዩ ድኹም ጎኒ እንታይ እዩ ሓይሊ ኣየር ሓይሊ ባሕሪ ተጠቕመ ነፈርቲ መፃና ብባሕሪ ዋላ ብመራክብ እውን ዝኾነ መጥቃዕቲ ኣይገበረን ሰራዊት ከዓ ፋሕፋሕ ኣቢልዎ ፀኒሑ ኣብ ዕዲ ኣብዘን ክተቕሰልክ ዝፀናሕኩ ቦታታት ኣብኡ ምናልባት እቲ ቦታ ከምዚ ዘይተድምፆ ቦታ ስለ ዝኾነ ኣብቲ ዳማምፃ ገለ ጌጋታት ክህልወና ክእል እንዲ ግን ኣብዚ ዝኽብለክ ዝፀናሕኩ ቦታታት እቶም ብልክዕ ትፈልጥዎ ደቅቲ ቦታ ወይ ውፅዎ ኣብ ኮመንት ክፅሕፉልና በዚ ኣጋጣሚ ክሕብረኩም ደሊ ሕጂ ነቲ ሰራዊት ግን ፋሕፋሕ ኣቢልዎ ከዓ ዝፀንሐ ነንሕዱ ክተሓጋገዝ
ኣይከኣለን ማለት እዩ حري ليتنال كونريل يوناس تعجس أبزي أتصلعي بمركب يخون بأير زتطعمو أتصوار أين برن سخاتكم زكايركم ومزنعة تاني ورسلم تاي تصلعهم زي تطعمه تصلعي كوم زي تطعملو مغنيات أبتي مأتوون قليس الكنيرة بكل ملكة متقعت تغفيتي حيلون داتا داخمة إيدا خير نيرو حيلون داتا داخمة الناس انكغي كالعي كأني إذن أيتي عس مناورا إمبر إتغن دحيلهم إتبي إثيوبيا دا أتدلون دكام حراني سلازي نزي نعنا عشيش لنا معاشي سقات دغير كنقركيه مبصحينا حجي سقات هيكون تنتيعو 350 كيلومتر يا نعسب كتاتو 600 كيلومتر قال له سلازي سقات هيكوننا نبزوال قداماي درجه يكونن ولا كو سقات تكوني ግን قداماي درجه يكونن قداماي درجه هنا خا برجيد 23 دبحال كا ميكانايز مولو عدك حيزكم زنا هنا خا ኢትዮጵያ ገስግሳለሁ ስለዚህ ነዚ ካላይ ሳልሳይ ደረጃ ስለዚ ሰርዖ ነፈርቲ ክሰደልና ኣይከኣለን ማለት ስለዚ ሓይሉ ተዳኺሙ ስለዚ ጸንሐውን ንዓኹም ፍናን ኮይንኩም እዩ ፍናን ኮይንኩም እዩ هو ካላይ ኣብ ወርሒ ክልተ ከዓ ስለነበረ ተዛማዲ ግመ ደኽኑ ብሎ ነና ይሽቶም ሰግለለት ዓይነት قال نيري جنسو وساني نبرن ناي سميناوي قيح بحرن دوبا قيح بحر نفت ساعات تيو كرامات دخون اب ور حدن كلتن اب ور حدن كلتني حجي تزامادوناو كورب كم زخب يديكونس كم زصلال عينت كم زقمه عينت نيري مالتي صقطله ودا غونو برتع صقطت رايدي نحنا كوا نعومي كرمتنبر نعنا تزبرت صحاين هاروني مالتي نعنا نتي نحنا نخرج دلنا نتهزبي وقرب رفض الفترة اللي هو أبز حجين تاي تماريخو كلتا تانك تماريخن سلسة بيتين تماريخو سلسة دوزر تماريخن سلسة 76 تماريخو كلتا زو 23 تماريخو شدشته مكاين تماريخن لعلي كلتا شعزقون كا ما كلاين فوكس مبرت تماريخو مالتي حزباو جنبار حجب الساعة تزا تعيد الدلالو زمارخو نبرات ندا مارخكا ندا بالكاية تخيسل زلغا حجي تا عنتوي زحاتتكني ازي امس تبقست صلاي انتاي غيرو كبي سقات فطيرو تسقات انتايو بعد خالا غيرو نراما غيرو تግራይ بدحريه ماتيو وي كوينو እቲ ዝግስግስ ዘሎ ሓይሊ ክምለስ ኣይክእልኒ ካብ ደቀ መሓረ ክትወስድ ኣይትኽእልኒ ስለምንታይ ደቀ መሓረ እውን ተረቂቑ እውን መደብ ኣሎ እንደገና ከዓኒ ክሃርሞም እውን ንኽእል እዩ ድሕሪ ሓይሊ ኣጓዲልካ ካብዚ ናይ ዓሰብ ማካይን ገይረም ፓራኮማንዶ 16 52 እንደገና ድማ ኮማንዶ ቦጦሎኒ እዚአን ተተሓሒዘን ራማ ኸይደን ንሙሉ ነቲ ሰራዊት ብድሕሪት መጥቃዕቲ ዝኸፈተ ደማሲሰን ናባና ኣርኪበናና ማለት እዩ ስለዚ ፀላኢ ነዚ ንኸሰናኽል ብዙሕ ፃዕርታት ገይሩ እዩ ማለት እዩ ብርቱዕ ደብዳባት ናይ ቀቢፀ ተስፋታት እውን ነይሩ ስለዚ ውግእ ናይ ጢዖ በዚያ ተዛዚማ ሕቶ ተሎ ማለት እዩ معس ተዛዚማ ብልክዕ ውግእ ናይ ጢዖ 27 በቃ ኣብ ውሽጢ ክልተ መዓልቲ እያ ተዛዚማ ኖ ሰዓት 8 ጀሚርና ሰዓት 3:04 ሒዝናያ በቃ 6 ሰዓት ከባቢስ ተታሒዛ ማለት ብኡ ገይሩ ትዝማረኽ ተማሪኽ እዩ ኩሉ ተወዲኡ ትዝማረኽ ተማሪኹ ጠፊዩ ዝሃድም ከዓ ናብቲ ከባቢ ዘሎ ማዓስከራት ናብኡ ፋሒሉ ማለት እዩ ኣሃድኹም ናበይ ኣቢላ ሽዑ ንዕዲ ንዕዲ ኢና ኸይድና ንዕዲ ምስ ከድና
ساعة شوعات تبقسنا مالتي ساعة شوعات مستبقسنا أب قم هايومين قال لي مشي لكم نيرا عن تويبوتا أو عفار زعطوا نيرا ميم مسو مس درجي سلازي تهزبي أبزي دوابيلنا نتيعون نعدن داخلنا خلناسي نعدن داخلنا خلنا تهزبي تطوابيلنا سلمتاي تطوابيلنا عند حريلكي نحنا أحوات كنواقع يبلنا تهزب عفار كانوا يحضروا درون يتصورا منقصاص تردي وسي تي بتحت تسلا نبره وين كيترفه تنقحات نتاون كغسمون سلا جمره نحنا مسعواتنا اين واقعنينا مقدخ نحلفوكمينا مسخم ابغوننا نايلو نتدفع قديفو طبو دفع سلا زغدفو نعد متقعت استحاسبه او تعاديرو مالتي سلامنتاي بتم العلوت حلفتي بعد الكاريكار زلوهم نزل مررداء كغورو جزيه سلسته وسده خيباتات كغبرو بحق بدحريو علت إسران ورحش دنو على الشوعات إناد بلك دلو غزي على الشوعات ورح سلسته تسعان حدن يزقاطم زلو ناي تيع ناي كابتيعون بقوسل زلنا مالتي بدحريو أما قدي مسوم كنرا حديرنا على الشمون تجن متقعتي تجميرو مالتي أبي متقعت تجمير حجب جبط ادي قوليا لك عمتيعو أبتيعو نن أشتو بكامسين استأكب حصالو أبتيعو أبعد قن قور فليد بلي نن أشتو قوبتات اللوا نن أشتو بقى همزي مشالو بقى نن قوبو خطبلن ما يتخلنها نن أشتو همزي بقى بخومو استحصرت خبابي نن أشتو اللوا مالتي سلازي أبزي حيال قطم تقايدو حيال قطم أبتو قول تانك بتانك لمتى يتأجر سراويت بدحريتي خوين مري ناو نقول مكات سلازي كل تانك بتانكي قطم تغيرو أبزي تلاقي سلسة تانكي حيزو يهدم مالتي كلتا تقاسيلا كلتا قاسيلو حنتقات عيتي قديفو شعو كابتي هادي مولو زنبرا خا ملشو يهدم مالتي اب الساعات حزب عفار درعو خوينكم الله مالتي وانزي حزب عفار اب غننا ثوره انت غفاس متصلع زي تحابر كوين مساخز تحابر بزح له تعفاش ودبات نقيح صنحي تبتحت حزباو غمار كيد زودو نبره مسخاي اتقال خفال جن سام فلاتون مس صلاعي ابتحت صلاعي سلا تصنحي يمبر فتيون ايكونن وي حماق سلا زغون يكونن سلازي اذا جن ناتردو مس مصون نابانا كاتو جميل مالتي سلازي متحبارنا حزبون جماهير قديمهم زودوهم سلا نبرو ابزي ناي ما يكون ناي مقد ناي محبر زلا عليه الجام نيرو حزب دنكل مالتي هجي على الشمون تاي ناي عدمت قاعد تزقبر زلو الشمون تو الحسلسته هو تانكتات صلاي مستقاصلا سلسته قديفو صلاي سلسته تانكتات حيزبا يهدم اتسترفه بخول بودي سولو يطفئ بخول بودي سولو بقى تي كوتور صمي بركه كاب حدا بوتا انا حدا بوتا خد كيت كلخه انت واحد ناي 8 كيلومتر ما يتركب واي ابقولي ناي 3 ابقولي ناي 4 ابقولي خون 100 قلن تخدلو الله سلازي اتقاب عدي استدمسس سراويت بملؤ بخول بودي سولون بتيتن في مالتي شعون احنا مسكدنا يود دحري مسعمنا يو كلت قاصيلو حنت تعيت قديف لنا قا يهدم مالتي بعلي قاصيلو انت بعلي قاصيلو هو تنابعد تقاصلا بنحنا تانكنيا تقاصيلا بصره تانكون بعرفجهون بتانكتات اتن قديفون دخد هي حيزون ده هذا مجن نعن كاني كلت قاصيلون حنتخا قديفوا كيد مالتي سلازي 4 تانكي تماريخن حمشت تقاصيلن بركز بلصمر ما تواريخ ابزي ون نحنا
كم كسارة هذا سوء تشعتو قات سلس تانكتات كا تهاري منانا مالك كهرما خلواقن أي تقاصلان جاراج متيوم يعريم بسرعة أتيمين أبزاني على السلسة ورشوا منتج عند شعتين يتمتيز عن حدا تقال هزباو جنبارا بالساعات زي دحان زخنا متحبار هي أتكن ولا أتي مقبل دحان زخنا تسفارخ يقولوا دحري يقع زونا بيابيلو هو حجي مقبي دحر كن موصينا هو بقى كاب صلاي سكاطلا ترخيبكا سو مقبي خاي مبر نحنا استمال انا مقبي يلن كوروشينا تمالينا مسينا كوروشو زي ماي هو غريسينا اسريح نيرو ودب هو غريسين سب بنقزن ولا ما همينو بصحين قال لما كان شتا غير نيرو هزبا غمباري غريسين سريحو هو ابي بوتا يفري نيرو ابي دجن تسريحو هو بعلى ديتاتنا مالتي هو سنكيتن نتغورشون نتقلن يسدلنا مو هو شعو يعدلك ابو قصيركات عزن بقى ما يغيركا بصيصكات بالعلم مالتي فوسموتين فوسموت زي حجي تبقيش نزخينا زي زباو منبر حجي هو معسكر قدم سسكلها كن كمزي ابغري جزانينا نوصل لنا جزان تاي مالتي كدان تركب هو مغب تركب هو هو مالتي جزان كمزي اتخا مالتي هو مالتي حجي نحن حيزنا يتبقسنا يلن كوروشو غريسين نقزلوه قالي حيزنا تبقسنا بركي او سنك تاي تقلني هم قدي حصايو انچيتي يلن كل مغبناسي مساناي حيلتا ما كاين نصعن نفاري تحريماتو مسو طف بقى مرير بقى مالسي ناي مودا تهمت اتي ابدنكل زي صنحكو ني 4 ورحني قال زخون وق هو كندت زحلفه مولو عمتات استقادلكو نايم دنكل يمر بقى ناي دنكل يمر خبر 4 ورحي بقى 4 ورحين ازي فتاني بقى ويتواقع لها ويا بساجا لها ويا بدورنا لها ويا مقسقس لها بقى كابزي حليفه يلان قال تنفاس بحال يلان نمود مسرع كاي تليليني عينو ترى يدري بساجا مالتي بدحريو علت 20 حدن ورح 3 9 حدن نافامبو إنا نقي افامبو هو حدا شالقا ناي برجيد 26 مسقل عطقات نچ لباس ناي عفر هو كم زلو تحبيرو مالتي بدحريو كم زلو سለ تحبره صلاي انت غيرو نبرتو غديفو نبرتو غديفو هاديمو مالتي بقى غدي انديدو غديفو كيدو هاديمو سلازي علت يغرتا هو يغرتا افامبو افامبو بقس كلنا هو حاله شالقا ناي برجي 26 مس قلع عطقات نچ لباس عفر هو كم زلو يتحبيرو علت 14 ورع 3 9 حدن هو نا افامبو تبقيسنا هو تردياتك 13 هو حراي تبقيسنا مالتي هو علت 15 دما تتحيزا افامبو تحت قصصركم كوينا تحت قصصرنا كوينا سلازي بدحريو ابز طعم بوتا نصلاي صلاي نعد خملس يبقسالو ስለስተባህለ ኣብ ጉንጉም ዝተባህለ ቦታ ተዓፋር ጸኒሖምና ድበልኩኺ ናው ተመሊስና ስለምንታይ ኣብዚ ቦታ እዚ ኮንካ ንምውዳብን ሓይልኻ ንምጥንኻርን በዓል ዕዲ መከላኸሊ ስለዘይብሉ ማለት
ስለዚህ ኣብዚ ውግእ እዚ ሕጂ ብዙሕ ውግእ ኣይነበረን ጥራይ ሓንቲ ትዮታ ብፈንጂ ተሃሪማህና ማለት እዩ ደብዳብ ሄሊኮፕተር ከዓ ብፃዕቂ ነይሩ ማለት እዩ ብዙሕ ፈንጂ ፃዊዶም እዮም ከይዶም እወ ሕጂ ሶሪ ኣብታ ፀሓፋ ገልቢጠያ እዛ ውግእ ኣፋምቦ ቅድሚ ዕድያ ትመፅእ ዳሃ ነጊረክ እወ ተረዲኣትንላ እወ ቅድሚ ዕድያ ትመፅእ ሽዑ ናብ ዕዲና ንኸይድ ማለት እዩ ሓራይ ተረዲኣትከ ኣብዚ ኻ ደብዳብ ነፈርቲ ጀሚሮም ኣለዉ ዋ ኣብዚ ሕጂ ደብዳብ ሄሊኮፕተር ነፈርቲ ጀሚረን ኣለዋ በቃ ጀሚረን ኣለዋ ኣብ ዕዲ ክንዋጋእ ከለና እውን እዚ ኩሉ ሰብ ለሚሉ እናኣተወ ከሎ ሄሊኮፕተር በቃ ከምዚ ኢልካ ዋላ ነቲ ፓይሎት እንዳረኣኻዮ መፅኡ መዓት ደብዳብ ገይሩ መውጋእቲ መስዋእቲ እዞም ዝበልኩኹን በታ ሄሊኮፕተር ተሰዉ እዮም እዚኦም ሩስያ እያ ነይረ ማለት እዩ ምስታ ናይ ዕዲ እኽዝያ ትእትው እያ ማለት እዩ ኣብ ኣፋምቦ ግን ዋላ ሓንቲ ክስታይ ነበረን ደብዳብ ገይሩ ጥራይ በቃ ፃዕቂ ደብዳብ ሽዑ ንጉምጉም ተመሊስና ኣብኡ መከላኸሊ ሒዝና ማለት እዩ ድሕሪኡ ውግእ ኣርዓኖ በራሕለ እዩ እዚ ድሕሪ 6 መዓልቲ ናይ ኣፋምቦ ለት 21 ወርሒ 3/991 ሕጂ ንኣፋምቦ ገፅና ንኸይድ ኣለና ማለት እዩ ውግእ መዓስ ተጀሚሩ እንድሕር ኢልክኒ ወርሒ 2 ዕለት 2 ወርሒ 4 1991 ከዓ ናይ ኣርኣኑ ውግእ ኮይኑ ማለት እዩ ኣብዚ ፀላኢ ሙሉእ ዓቕሙ ሒዝዎ መፅዩ ኣምሓረ ዝነበረ ሓይሊ ቶታል ናባኹም ይግዕዙ ድሓን እዎ እንዳተቆስልኩ መፅየ ፀላኢ ናይ ክፍለ ጦር 5 ክፍለ ጦር ሞተራይዝ ናይ ፀላኢ 5 ክፍለ ጦር ሞተራይዝ 501 502 116 ታንከኛ ብርጌድ 36 ታንክታት ዘለዎ 10 ፒቲአር ዝበሃላ ዓይነት ታንክ ዘለዎ ሒዙ ሓያል መከላኸሊ ገይሩ ነዚ ንምድምሳስ እዩ ሕጂ እቲ ሓያል ውዳበን መፅናዕትን ተገይሩ ማለት እዩ ነቲ ተረፍ መረፍ ዝነበረ ድማ ስጋብ ነብሮ ዝበሃል ጎቦታት ኣሎ ናብ ኢትዮጵያ ዘፀግዕ በቃ ማለሲ ማይ ዘለዎ ብላዕሊ ጫካ እዩ እንስሳታት ዘለዎ ነብሪ ገለመለገለ ዘለዎ እዩ ስጋብ ኣብኡ ተዘርጊሑ ኣብዚ ሙቆትን ብርቱዕ ናይ ካምሲን ቦታ ኣለዎ ንብሎና ጫካ ኣሎ ማለት እዩ ንኢትዮጵያ ናይ ኢትዮጵያ ዝልክ ዘሎ ንኢትዮጵያ ዝገምግም ማለት እዩ ጫፍ ዶቢ ኣብዚ ፀላይ ንሕና ዝኾነ ኣንፈሲና መፅናዕቲ ዝነግረካኹን ፀላይ በይን ሒዝ ኣሎ ዝነግረካ ስለምንታይ ጎልጎል እዩ መፅናዕቲ ክትገብር ኣይትኽእኒኻ ስለያና ህና ግን ብምሸት ኣትዮም ክልተ ወተሃደራት ካብ ውሽጢ ኣትዮም ማሪኹም ነቲ ሓደ ፈንጠርጠር ምስ በለ ቀቲሎሞ ነቲ ሓደ ከዓ ሒዞሞ ወፂኦም ኣቃምጣ ናይ ፀላኢ ሓይሊ ናይ ፀላኢ ንሱ ይነግር ሕጂ ናይ ገባር ሓበሬታ ገለ ስእሊ በካ እንዲሁ ግን ሙሉእ ጌጋ ይድበካ ስለምንታይ 10 ታንክ ተሪኦም 100 ታንክ ርኢና እዮም ዝብል ናይ ምግናን ባህር ኣሎ ዋላ ብሳሕል ከለና እውን ከምኡ ሓበሬታ መገዲ 5 ሰዓት ከላ ኣብዚያ ኣብሉኻ ሕጂ ከምኡ ምሻ ቀሪብካ ናይ ምግላፅ ባህር ኣሎ ከምኡ ንምግናን ከዓ በንፃሩ ከዓ ንምግናን ከዓኒ ጌጋ ሓበሬታታት እውን ነይሩ ማለት እዩ ስለዚ ውድብ ህዝባዊ ግንባር ግን ካብ ውሽጢ ፀላኢ ሰባት ማሪኹ ነቲ ሓበሬታ ረኺብዎ ማለት እዩ በዓል ማልና ዝበሃሉ ክፈልጥ ክኢሉ እወ ሕጂ ብዚ በቃ ሓይልና ተወሲኹ እዩ በጀካትን መጀመርያ ከም ብገስከልና ዝበልኩኹም ሓይሊ ተወሲኹ ብዝናህና ሕጂ ስለምንታይ በጦለንታት መፅየት ፀላኡን ንሓየለ ዝመፅእ ዘሎ ማለት እዩ ስለዚ ኣብዚ ሓያል ታንክ ብታንክ ውግእ ኣጋር ብኣጋር ሙሉእ ፅንዓት ዝሓትት ውግእ ተገይሩ ማለት እዩ ስለምንታይ ኣርዓኖ ክትበሃል ከላሲ ኣብ መንጎ ክልተ ዝተጎቦ
ዝተቐርቀረት እያ ካብቲ ክንዋጋኣሉ ዝፀናሕና ከዓኒ ቅርፂ መሬት ዝተፈልየ እዩ ስለምንታይ ናብ ኢትዮጵያ ገፅና ንቐርብ ስለ ዘለና እቲ ጎቦታት ናይ ኢትዮጵያ ይፅጋዓና እዩ ስለዚ ኣብዚ ሓያል ውግእ ተኻይዱ ታንክ ብታንክስ ኢድ ንቢኢድ ተኣታቲና ኦፕሬተር ኣሎ ወዲ ኩመል ዝበሃል ሚካኤል ገብረመድህን ዝበሃል ኣሎ ናይ ወዲ በላይ እዚ ኮሎኔል ወዲ በላይ ዝመርሓና ነይሩ ኣብዚ ውግእ እዚ ብጣዕሚ ከይድነቅኩ ክሓልፍ ኣይደልን ንፉዕ ተዋጋኣይ ንፉዕ ወዳባይ እዩ ነዚ ኩሉ ኩናት እውን እሱ ዝመርሖ ነይሩ ማለት እዩ ነቲ ሜካናይዝ ዝምልከት ኣብ ርእሲኡ በዓል ቻይንስ ነይሮም በዓል መኮንን ገብረኣብ ነይሮም ስውእ እዚኣቶም ኮይኖም እዮም ነቲ ውግእ ዝመርሕዎ ነይሮም ስለዚ ሚካኤል ገብረመድህን ወዲ ኩመል ኦፕሬተር ናይ ወዲ በላይ እዩ ዋ እዛ ትክተው ዝደላ ሃረማ ኢልኒ ዋ እዛ ተቃና ዘላ ወ ኣነ ናህና ይመስልኒ ሽዑ ተረእኻስ ካብ 100 ሜትሮ 150 ሜትሮ ዘይበፅሕ ታንኪ ሽዑ ብናይ ኩሉ ሰብ ፃዕሪ ተሃሪማ ተቃፂላ ማለት እዩ ሕጂ ማለሲ እንካን ሃባኒ ነይሩ ኢድ ቢኢድ ከዓ እዩ ነይሩ ማለት እዩ ቀረባኹም ኢኹም ትሪእዎ ቀረባ እዩ ነይሩ ኣብዚ ፀላኢ ክሳሩ ክንደይ ነይሩ ምስለኪ 21 ታንክታት 3 ኣምፊብያን መዳፍዕ ረሻሽ ከይተረፈ ተማሪኹ ማለት እዩ ስለዚ ክሳራ ናህና ክሳራ ከዓኒ ብወገን ታንከኛ ማለት እዩ በቲ ሜካናይዝ ወይ ክንብል ከለና ኮይና ክልተ ስዋኣት ነይሮምና 4 ውግኣት ሓንቲ ታንክ ተሃሪማ ግን ኣይተቃፀለት ማለት እዩ ኣብ ኣርዓኖ ማለት እዩ ኣብ ኣርዓኖ ኣብ ሰዓት እዚ ሓይሊ ፀላኢ ዳርጋ ሙሉእ ብሙሉእ እንዳተዳኸመ እዩ ድኸይድ ኣሎ እወ እቲ ምሳና ድገጥም ዘሎ ይዳኸም ኣሎ ግን ይኣትዉ ከኣለዉ ሕጂ ክገልፀልኪ ሓራይ ብድሕሪ እዚኣ ውግእ ዋደ እዩ ውግእ ዋደ ዕለት 31 ዕለት 31 ወርሒ 3 ወላሓን 91 ፀላኢ ንመን ኣምፂዎ ንክፍለ ጦር 17 ካብ ኣስመራ ኣምፂዎ ዕለት 31 ወርሒ 3 91 ድሮ ንዋጋ እናቐረብና ከለና ማለት እዩ እምበር ዕለት ሓሊፍና ያለና ጅቕዳ ተረዲን ኣሎ ሕጂ ኣብ ዋደ ኣድልዲሉ ናይ ሞትን ሕያትን ውግእ ክገብር ውድእ ስለምንታይ ዋደ ከዓ ክሳድ እያ ኣብዚ ግን ድሕሪ ናይ ኣርዓኖ ትኽኢልና ቀፂልና ኣብኡ ከለና ኢና ንኣትዎ ማለት እዩ በቃ ዕለት 2 ወርሒ 4 ዘሎ ዕለት 3 ዕለት 4 ሲ ኣብ ውግእ ኣቲና ዋደ ማለት እዩ ኣብዚ ፀላኢ ካብ ኩሉ ግንባራት ካብ ኣስመራ እውን ኣምፂ ስለነበረ ሓያል ግጥም እዩ ዝገብር ሓያል ግጥም ስለ ዝገበረ ይኣብና ማለት እዩ ብፍላይ ሓንቲ ታንኪ ኣብ ክሳድ ነይራ እቶም ሃንደሳ መፂኦም ንዓ ህረማ ብሉኒ እታ ታንኪ ትቃፀል ማለት እዩ እታ ክሳድ ኮይና ብለና ፀንሐት ማለት እዩ ፀላኢ ካብ ኣንፃሩ ኣብኣ ኮይኑ ክትኩስ ስለ ዝረኣየ ኣብታ ጥቃይ ቦምባ ናይ 122 ዓልዩ ማለት እዩ ርእሰይ ይህረም ማለት እዩ ርእሰይ ተሃሪመ ንኣፋምቦ ይኸይድ ማለት እዩ ኣፋምቦ ሕጂ መበገሲ ሕክምና ኣበይ ገይርና ኣለና ኣፋምቦ እቲ ዝኸበደ ሕክምና ማለት እዩ ሰብ ድሕሪ ብርቱዕ መውጋእ ተወግዩ ንኣፋምቦ ኸይድ ኣብቲ ቅድሚት ከዓ ንናእሽቱ ከዓኒ ናይ ኣጋሪ ሓኪም ዘሰነየ ከዓኒ ንናእሽቱ ሕክምና ኣሎ ስለዚ ውግእ ዋደ ክጅመር ከሎ ኣብቲ ስጋብ ድዛዘም ኣለኹ ማለት እዩ ግን ኣብ መንጎ ሓንቲ መዓልቲ 2 መዓልቲ ክተርፈ ከላ ማሕረምቲ ርእሲ ጋጢምኒ ኣነ ንድሕሪት ኸይድ ማለት እዩ ስጋብ ባፅዕ ክትከይድ ኢኻ ተባሂለ ግን ኣይከይድኒ ኣነ ካብዛ ቦታ ኣይከይድኒ ኢለ ኣብታ ቦታ ፀኒሐ ኣብቲ ውግእ ከኣርኪበ ማለት እዩ ሕጂ ውግእ ዋደ ብታንክታት ክህጀም ከሎ ብሳልሳይ ብራብዓይ እንዳኸዳ ታንክታት ናህና ንፀላእ ንሃርመን ነርና ወላ ናይ ፀላእ ብከምኡ እንዳኸዳ ከለዋሲ ኣርኪብካ ብተኽሲ ምንቅስቃስን ጌርካ ኣብዚ ከዓ ብልጫ ናይ ሜካናይዝ ናይ ሕጋር ሓይልታት ናይቲ ፀረ ታንኪ ናይ ኩሉ ምውሃድ ዘምፅኣሉ ወይ ከዓ ዝተራእየሉ
ቦታ ነይሩ ክንብል ማለት እዩ ናይ ኣጋር ምውሃድ ናይ ሜካናይዝ ናይ ኩሉ ፀረ ታንኪ ምውሃድ ዝነበረሉ ጽንዓት ዝነበረሉ ቦታ ኢልና ክን ጠቕሶ ንኽእል ማለት እዩ ስለዚ ዕለት 4 ወርሒ 4 91 ንዕዲ ሙሉእ ተቆጻጺርናያ ማለት እዩ ንዕዲ ምስ ተቆጻጸርናያ ጸላኢ ኣብ ሞንጎ ነቲ ነበረ ሰራዊት ማይ ወዲኡ ብሄሊኮፕተር ገይሩ ማይ ኣምፂሉ ነይሩ ማይ የለን ካብ ዓሰብ ኢኻ ከተምጽእ ወይ ካብ ገላ ከተምጽእ ነዚ ኩሉ ዝእክቦ ነበረ ሰራዊት ካብ ሄሊኮፕተር ገይሩ የብል ነይሩ ግን ብሄሊኮፕተር ማይ ኣምፂ እውን ከድሕኖ ኣይከኣለን ማለት እዩ ጸላኢ 9 ታንኪ ሓንቲ ኣምፊብያን ሓደ ዙ 23 ብርክት ዝበለ መካይን ነዲዶኖ ዝተማረኻ ከዓ 3 ታንክ ማሪኽና 122 ብርክት ዝበለ መካይን ተማሪኸን ብወገና ዝነበረ ክሳራ ከዓ ሓደ ስው 13 ውጋኣት ነይሩና ሓንቲ ማእከለይቲ ዚል ምስ ብረታ 37 ሚሊ ጽዒና ነበረት ድማ ናህና ተቃጺላ ማለት እዩ 37 ሚሊ ማለት ፀረ ነፈርቲ ማለት እዩ ብሄሊኮፕተር ድመፀ ማይ ጸላእኒ ሰራዊቱ ዘምጽኦ ንኽትማርኹ ወይ ንኽትምንዝዕዎ ዝተገብረ ተኽእሎታት ነይሩ ዶ ሾ ኖ እሳ ሕጂ ድሕሪት እንድያ ተቐምጦ እቲ ኣብቲ ውጋእ ይተኣቱን እያ እኳ ካብቲ ውግእ ናይ 5 ኪሎ ሜትር 6 ኪሎ ሜትር ድሒራ ሞተምጾ ሽዑ ብወጥ መጽእ ክመጽእ ከለኻ እዚ ኣብ ጎማ እኳ ይመጽእ ከምዚ ሬንኮት ዓይነት እሹ ጎማ ደርቢያተ እያ ትኸይድሳ ስለዚ ኣብኡ ጠጠው ትብለሉ እውን ኣይነበረን ማለት እዩ ስለዚ እዚ ውግእ ናይ ዋደ ተሪር ነይሩ ንዓይ እውን በኣካል ማህርምቲ ርእሲ ዘጋጠመኒ ኩነታት ነይሩ ማለት እዩ ሕጂ ድሕሪኡ ናበየም ዝኸዱ ሕጂ በዓል ጋሕረ በዓል ደርብ ጋሕረ ዝበሃል ቦታ ድሕሪኡ ጉዕዞ ንደርብ በዓል ጋሕረ ዝበሃል ቦታታት ቀጥታ ዕለት 4 ዋደ ምስ ተታሕዘት ጉየ ኸውን ኣብ ደርብ ምስ በጽሐ ግን ናይ ሚካኤል ገብረ መድህን ዝበሃል ሌኒን ጸላኢ ፈንጂ ገይሩሉ ጸንሕ እሞ ኣብኡ እታ ታንክ ትህረም ማለት እዩ ስለዚ እቲ መገዲ ተዓጽዎ ማለት እዩ ንቕድሚት ክንሓልፍ ኣይንኽእል በጀካ እንድሕሪት ማለት እዩ ጸላኢ ነቲ ኩነታት ቅድሚት ንኸይትሓልፉ ሙሉእ ብፈንጂ ገይሩ ጋሪድኩም ዘሎ ፈንጂ ገይሩሉስ እታ ታንክ ተቃጺላ ተባ ይቕረታ ፈንጂ ገይሩሉስ እታ ታንክ ተሃሪማ ሕጂ ምስ ተሃርመት ስጋብ ዕሬኻ ተውፃ ከኣኒ እቲ ቺንጎላ ወይ ሰንሰለት ተበቲኹ ንሱ ዕሬኻ ስጋብ ተውፃ ሕጂ ግዜ ይረክብ ጸላኢ ማለት እዩ ስለዚ ከምኡ ገይሩ እውን ዓንቂፍና ናይ ሓደ መዓልቲ ናይ 2 መዓልቲ ምስ ንኻላት ተገይሩ ማለሲ ክቕጸል ኣይተኻእለን ጠጠው ኢሉ ትኾይና ሽዑ ግን ጋራጅ ይዕርዮም ናበይ ንኸይድ ማለት እዩ ናብ በይሉል እሳ ተዓርያስ ወፅያ ግን ኣይተቓጸለትን ሽዑ ንእግሪ በይሉል ማለሲ እግሪ በይሉል ደይኮነሲ ንበይሉል ንኽንኣቱ በዓል ጋሕረ ዝበሃል ቦታ ኣሎ ዓርኮብ ኮባይ ዘለዎ በቃ እሱ ቅድም ምስ ረኸብካዮ ድሓሪኻ ንበይሉል ተኣቱ ብሙሉእ እሱ ስፓርታኪያ ዝበሃል ኣንደለ 10 ማለት እዩ እዚ ኣንደለ 10 እንታይ ማለት እዩ 1:10 ማለት እዩ እዚ እወ ንዕኡ ምፂዎ ሕጂ ካብ ዝምፂዎ ኣብኡ ጽኒሕልና ማለት እዩ ኣብኡ ናይ ኣጋር ዘለዎ ዝበዝሐ ማለት እዩ ናይ ኣጋር ናይ ገለ ዘለዎ ኣብዚ ስታይብል ተንታንክታት ከኣኒ ነቲ ኣጋር ክድምስሶ ስለ ዘለዋ እንዳኣተዋ ከለዋ በዓል ዓብድራሕማን ዝበሃሉ ነይሮም መራሕቲ ሓይሊ ናህና ኣብኣ ይስዋዕ ማለት እዩ ንፉዕ ዓብድራሕማን ካብቶም ኣብ መጓዓዝያ ምስ ኣቦይ ዝነበረ ለይትን መዓልትን ኣቦይ ተዓገስ እንዳበለ ዝዝክሮ ሰብ ዝነበረ እዩ ስለዚ ኣብኣ ተሰዊኡ ማለት እዩ መስዋእቲ ናይ ዓብድራሕማን ኣብ ምእታው ኣብ በይሉል ድዩ ተሰዊኡ ብዙሕ ትዝታ እዩ ዝገድፈለይ ንዓይ ማለት እዩ ሓደ
ቆልዓ ነይራቶ ካብ ሳዕድያ ትበሃል ናይ ድምፂ ሓፋሽ ናይ ዓፋር ተዛራቢት ንብረት ካብኣ ሳዕድያ ትበሃል ነይራ ኣባል ዜና ካብኣ እዩ ወሊድዋ እታ ሽም ናይታ ጓሉ ከዓኒ ኤልሳ ውፅኢላ ኤልሳ ማለት ኤልሳ ወልዳ ኣብ ትበሃል ንብረት ካብተን ንፉዓት ታንከኛታት ዘፍረይወን ኣብ ባሮንቱ ዝተሰውዐት ኣባልና እያ ነይራ ብሽማ ውፅኢዋ ሕጂ ኣብቲ ማዓስከራት ምሽ ዝኾነ ገለ ትረክብ ጀዛን እውን ኢለክ ነይራ ሓንቲ ወይ ክዳን ትረክብ ገለ ትረክብ ሕጂ ባምቡላ ናይተን መጋቦ ናቶም ናይ ጦር ናይቶም ወታደራት ከምዚ ባምቡላ ገለመለ መዚስ ወይ እዚኣ ኸኒ ኤልሳ ጓለይ ኢሉስ ኣብታ ርእሲ ታንክ ገይርዋ እታ ባምቡላ ማለት እዩ ሕጂ ምስ ተሰውዐስ እታ ባምቡላ ከይረከባ ነታ ቆልዓ ተሰውኢ ማለት እዩ እታ እቲ ክትብል ከለኻ ናይ በይሉል ሕጂ ኩሉ ግዜ ትስማዓኒ ዓብድራሕማን ማለት ከዓ ንፉዕ ውፉይ ብጣዕሚ ኣብ ዕላምኡ ፅኑዕ ብዝያዳ ከዓኒ ዕርክነት ምስ ኣቦይ ዝነበሮ ብፃይነት ምስ ኣቦይ ዝነበሮ ብጣዕሚ ድናቆት ዝነበሮ ርእሲ ኣቦይ ብሓንሳይ ምስ ሰርሑ ነይሮም ለይትን መዓልትን ብዛዕባኡ በይተዓገስ ከምዚ ኢልና እንዳበለ ዘዕለኒ ነይሩ ማለት እዩ ካብ ኣውቲስታ እሾ ናብ ታንከኛ ኮይኑ መፅኡ ካብ ኣውቲስታ ናብ ታንከኛ መብዛሕትኡ ታንከኛ ዝኸውን ናህና ከዓ ካብ መጓዓዝያ ይመፅእ ኢለኩም ነይረን ኣውቲስታ ሕጂ ኣብኣና መፅኡ በጀካቲ መድፋዕ እጂ ማለት እዩ መድፋዕ ተኾንካ ግድን ኣይኮንካ ክትመፅእ ካብ ሓይልታት ክትመፅእ ኽእል ኢኻ ኣውቲስታት ኮንካ ግን መብዛሕትኡ ግዜ ምስ መጓዓዝያ ምትእሳር ኣለዎ ማለት እዩ ስለዚ ኣብዚ በይሉል ኣቲና ዕለት 15 ወርሒ 4 ንበይሉል መጥቃዕቲ ተገይሩ ፍፂሙ ክሰልጥ ኣይከኣለን ኣስኬሪ ትበሃል ቦታ ኣስኬሪ ትበሃል ቦታ ኣስኬሪ ብልዋ እዮም በቲ ቋንቋ ግን ንሕና ኣስኬሪ ንብላ ማለት እዩ ኣብኡ መጥቃዕቲ ክግበር ስለምንታይ ከም መከላኸሊ ቦታ እያ ተሓሲባ ነይራ ቁር ብርኽ ድበለ ከምዚ ዝተቐፀለ ቦታ ኣለዋ ኣብኣ ኮንካስ ፀላእኻ ንዓም ሰሓዘ ፍፁም ምእታው ከሊእና ማለት እዩ ቀዲምኩም ነታ ቦታ ኣብዚ ሕጂ ኩሉ ሰራዊቱ ትተረፍ መረፍ ዝሃድም ዝነበረ ኩሉ ኣኪብዎ ኩሉ ኣኪብዎ ማለት እዩ ፍሉይ ኮማንዶ ምፅኡ ስፓርታክያ ዝኽብለኩም ፀናሕኩ 22 ክፍለ ጦር ኣምፅዎ 21 ክፍለ ጦር ኣምፅዎ ተረፍ መረብ ናይ 5 ክፍለ ጦር ኣምፅዎ መበል 141 26 ብርጌዳት እቶም ተረፍ መረብ ንበልናዮ ማለት እዩ ኩሎም ኣምፅዎም ኣብዚ 5 ሞቶራይት ክፍለ ጦር እቶም ናይ መበል 501 መበል 502 503 ቀዳማይ ክፍለ ጦር ኩሎም እዚኦም ኣምፅኡ ኣብኡ ናይ ሞትን ሕየትን ውግእ ገይሩ ማለት እዩ ስለዚ ንሕና ድግበርናዮ ፈተነ ይሰለጠን ንመሓዝ ነታ ቦታ ንሱ ከዓ ክስጋብ 2-3 ግዜ ዝኸውን ከበድቲ መጥቃዕቲ ገይሩልና ብድሕሬና ጥወበት ዓርኮብኮባይ ገይሩ ዓርኮብኮባይ ነይሩ ብገለ ጥወ ማለት እዩ ስለዚ ኣብዚ ብወገን ሓይልታት ማለት ከቢድ መስዋእቲ እዩ ዝኽፈል ነይሩ ክንበገስ ከለና ሓንቲ በጠሎንሲ 200-300 እዮም ነይሮማ ኣብ በይሉል ስጋብ ዝኩሉ ምርብራብ ግን ስጋብ 30-20 እያ ተሪባ እዚ ብርግፅ እየ ነግረክ ዘለኹ ማለት ብዓይንና ንሪኦ ነበርና ውጉእ ምስ ከደ እውን ኣይምለሰካን እዩ ክመለሰካ ተኮይኑ ከም ረዳት ከዓ ትውጉ እዩ ስለዚ በቲ ማይ ፅምኢ በቲ ተናሃዱታት ተዳኺመን ኩሉ ሰብ ተዳኺም በቃ ኩሉ ሰብሲ ናይ መወዳእታ ኣላሽ እዩ ግን እታ ፅንዓት እታ ዓላማይ ከይሃረምኩ ናፅነት ኤርትራ ከየምፃኹስ ከመይ ገይረ ክድቅስ ወይ ከመይ ገይረ ክዕርፍ ብምባል ኣብኣ ኣብ ድፋዕ ኮይኑ ብታ ማእኸል ሑፃ ሙሉእ ለይትን ሙሉእ መዓልቲ ንዋጋእ ሙሉእ ለይቲ ሕሉ ተጓዲለን ተናሃዱታት በቃ ናይ መወዳእታ ተጓዲለን ዕረፍቲ ተዋሂቡ መወዳእታስ በዓል ውጭ እንታይ ውጪ ኣዛዝ ናይ ዝግንባር
ማካይን ናይቲ ከባቢሲ ብሙሉአን ብምሸት ከም ዝኣትዋ ተገይሩ ሰብ መፂ ረዳት ንኽበሃል እዩ ከምዚ መናውራ ኢኹም መናውራይ ሰብ የብለንን ኣትየን ብመብራህቲ ጥፍአንካ ተመሊሰን ስለዚ ኣብ ፀላኢ እንታይ ፈጢሩ ራዕዲ ፈጢሩ እዚ ቧዕ ህዝባዊ ግንባር ማዓት ሰብ ኣምፂሎ ኣብዚ ኢሉ እዚ ሓደ ካብቲ ረቂቕ ስልቲ ናይ ህዝባዊ ግንባር እሱ ማለት እዩ ሕጂ ንኸየጥቅዓና እውን ፀላኢ ሓይሊ እትዮም ኣለዉ ኩሉም ፅሞ ካብ መዓስ መብራህቲ ገይሩ ዝኣቱ ህዝባዊ ግንባር ኢሎም ኣብ ስግኣት ዝነበሩሉ እዋናት ነይሩ ማለት እዩ ከመይ ሓጊዛትኩም እዛ ስልቲ እዚኣ ፅቡቕ ወሞሱ ካ ይብለክ ዘለኹ ንኸየጥቅዑና ሲ እሱ እውን ዓብ ተራ ተፃዊት እዩ ማለት እዩ ስለዚ እሳቶም ሕጂ እንታይ ገይሮም ብሙሉኡ ኣብ ከባቢ ደቀ መሓረን ኣብ ከባቢ ኣስመራን ዝነበረ ሰራዊት ኣብ መሬት ደንከል ተሰትዩ እዞም ኩሎም ክፅናሕኩ ዝቶም ሓያላት ክፍለ ጦራት እዮም መበል 17 መበል 22 መበል 21 እዚኦም ንኩሉ ማርጊ እንዳዕበልዮ ዋላ ደቀ መሓረን ዝተረጋረጉ እዮም ብሙሉኦም ኣብኣ ተሰትዮም ብጥይትን ብኮልቦ ዲሶሎን ማለት እዩ ስለዚ ክንብገስ ከለና እውን ስጋብ ጢዑ ነይሩ ዕላማ እናጣዕመ ናብ መቀረ ምስ ከደ ግን ሰኢልካ ስጋብ ዓሰብ ተኣትዩ ኣብ በይሉል በፂሕና ማለት እዩ ኣብ በይሉል ከዓኒ ነዊሕ መርበራብ ተገይሩ ዕለት 24 ኣብኣን ከለና ሕጂ ናፅነት ኣብ በይሉል ኣነ ሕጂ ተወጊእ ነይረ ምሽ ባፅዕ ኪድ ኢሎምኒ ባፅዕ ኣይከይድኒ ብፆተይ ኣይግድዕኒ ኢለ ኣብቲ ናይ ደንከል ሕክምና ኣብኡ ተሓኪመ ውግእ ናይ በይሉልሲ ኣለኹ ማለት እዩ ኣብዚ ናይ ሓደ 3 ቀነ ገለ ገይረ ተሓኪምካ ተመሊስካ እዩ ተሓኪመስ በቃ ኣብዚ ዝድብለክ ዘለኹ ውግእ እዚ ናይ ክፍለ ጦራሲ ኩሉ ኣለኹ ማለት እዩ በቃ ኣትየ ንባዕሉ ዝኽንዕለሉ ዝፀናሕና ስልቲ ናይ መካይን ተሳቲፍካ እዩ ኩሉ ሕጂ ኣብዚ ብዙሕ መስዋእቲ ተጋዳላይ ተኸፊሉ እዩ ብዙሕ መውጋእቲ ብዙሕ ክሳራታት ንማካይን ብዙሕ ብዝሄ ነዲደን ኣብ ትጎልጎል ብነፈርቲ ብብዝሒ ስጋብ 5-6 ዝበፅሓ ነፈርቲ ተሃሪበን መድፍዕ ተሃሪሙ ከምዚታት ክሳራታት ተገይሩ ሽዑ ኣብዚኣን ከለና እያ ኣስመራ ተታሒዛ ትበሃል ማለት እዩ ንሕና 50 ኪሎ ሜትር ኣለና ከምዚ ኢልና ንዓሰብ ኣስመራ ተታሒዛ ምስ ተባሃለ ግን ኩሉ ተኽሱን ገለመለን ንላዕሊ ብሓባር ጥያይት በልዮ ዋላ ብናይ ሓቂ ጥይት ተረኩሩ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 ኩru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 
تم لعلوت حلفتي بعد ما نقصتهم زهدومو قالهم زهدومو حبريت هوسهم تسفى قرصو نحنا متكعتي غيرنا نزاخب لك سنة حكو قوبو كن نتكعيلنا مسكدنا سراويت زيلي توعيزنا ورد مسبلنا نبتقول زغل شيشو واقعنا زبله بقى نبقى تلي تغيرتي مريت تصعدا حصاصي كل بودي سوليت فيوا بقى قاليو بروتو دري تخيد بريتو غوتي تخيد اندا وتتنايم اندا بلنايم بروتو منقدفنا مستمحيلتات كوينا حجي انت محيلتات كان ماكينه هنا تاكتاتينا نصعنو حد اسرا قال زغون تصعنلك بوم غيرنا نركب بوم غيرنا انداكولمنا سقاب الات اسران شدشتن ملو ايربورت ناي عسب توازيرنا مالتي كاو እዚ ኩሉ ሓይሊ ታንክታት ዝተማርኻ ገለ ሒዝና ዝኩሉ ፅዋራት ተኺልና ንጅቡቲ ንኸይድ ማለት እዩ ሕራይ ፀላእ ሃዲሙሎን ጅቡቲ ኣትሎ ርክብዎ ገለ ታንክታት ሒዙ ፅዋራት ስለተባህለ ርክቦ ተባሂሉ ኣብቲ ዶብ ጅቡቲ ክንበፅሕ ከለና ሚራጅ ዘነፈርቲ ናይ ፈረንሳ ከምዚኣ ኢለን መሬት ልዕገን መፃ ሽዑ ፈረንሳውያን እንቶም ናይ ጅቡቲ ሓደ ወታደራዊ ሓለፍቲ ድማ ይመፁ ዝኩሉ ተጋዳላይ ምስ ረኣይዎ ራዕራዕ ኢሎም እዮም እዚ ሲ ኣይምለስኒ ኢሎም እዮም በቃ ኣይምለስኒ እዚ ቀተልና ኢሎም ብየን ነፈርቲ ተላዒለን በቃ ኩላኻ እንቱ ጅቡቲ ክድምሳ እዩ ናቶም እምነት ማለት ከላኸሊኦም ሓሲቦም በቃ ማለሲ ራዕዲ
نفرت مزيان قال ملا مزيان فرنساويين مزيان تم نيجيبوت حلفت دبهر قاو مزيان او تراديوم بعد وچو نحن عجا هم زينا نحلوه مالنا مالت مونغو تراديوم نحن سلامينا بجكا عدكي سنكي نبرتنا تدي كوينو نخالق نقدرلو ነገር የለን ተባሂሉ መረዳት ተገይሩ አጽዋራትና ዝም ተማረኸ ሒዝና በወገን ሚለ ኻን ኢትዮጵያ ድብልዶ ማለት በጽርግያ ማለት ብዙ ነበረ አጽዋራት ከለመለ ኩሉ ተታሂዙ ንዓሰብ ተመሊስና ማለት እጂ አብዚ ናይ ዓሰብ انتاينا حيزنا ندحريلكي سقاب 59 زبصحا تانكتات سليبنا 4 زبصحا خاني تانكتات تقاصيلن مالتي كلتا هليكوبتر كلتا فاريت حانت هليكوبتر كا اوديغنا مالتي مدفع 26 رشاش 27 ماكاين إذن ميسايل تعنا سالهان سلستن ميسايلات زي فروق دبهال زي فروق دبهال عبي ميسايلي نفر تهرم ولا قالهالم أهرم أباز أب بيلون مسويس احنا ناي تسفى مقراص سديد لنا نيرو دبداب نفرتي كاب هذا المركب مري كاب عسب سودو نيرو بس فروق تبلو دلا فروق كحلف كل قد يدبلك ولا بتي خبابي خان دحر فرق كيلومتر وريقو نزيد بالمريت كان منقطقط مريت حبيبي هو هجي بقى عفنا خفيتنا خمزيلنا افك خفت مع رسيل كبزل مال بعلو زمت خايم بركز كمزي كي تتصمم تمرتعنا يتقال تباهيلو نسي زفرو حجي كبسل السميدين 56 نيرو نيشتي عبيتي مع كلاي مالتي سب سقاب 50,000 موت تمارخو خا سقاب 10,000 يبصحو نيرهم مالتي ስለዚህ በወገና አብዝሙሉ ናይ ሜካናይዝ ወግ 17 ብሉጻት ስዋት ከፊልና 58 ውጋት ነይሮም ማለት እዩ 37 ሚሊ ሜትር ጻዕነት ማዕከሊት ዚል ተቃጺላ ኦራል ቦምባን ጢትን ሒዛን ንብረት ተቃጺላ 122 ሚሊ ሜትር መድፍዕ ብነፋሪት ተሃሪሙ ተቃጺሉ حانت بي ام بي ني حيل بحري تقاصيلا انت يوم تجلسيا نيري حانت تويوتا ببلشت من الكتريك ستاي بلا مالتي سلازي ازي مسل عسب ምናልባት እዚ ክሳራ ናይ አሃዱና ዝገለጽክዎ እንታይ ማለት እዩ ኩሉ ግዜ 17 ስዋኣት ክትብል ከለኻ ብታንክ ክትሪኦ ከለኻ ናይ 5 ታንክ ገለ ዝዓጥቁ ሰባት እዮም ማለት እዩ እዞም ሰባት እዚኦም ከምዚ ውሑድ ይትሰብ ንሕናስ ውሕዳት ኢና ኣውቲስታ መልኣይ ተኳሳይ ካብዚኦም ይትጎድለካ ሕጂ ስለዚህ በአይነት ሰብ ዴኮነስ ኩሉ ግዜ ብዝሕ ሰብ ዴኮነሲ በአይነት ክትሪኦ ከለኻ ብጣዕሚ ዓቢት ክሳራ እዩ ማለት እዩ ካብኡ ዘይፍለ እዞም ናይ ኮማንዶ ኣሃዱታት መጀመርያ ምሳና ዝተበገሳን ድሓር ኣብ መስርሕ ዝቕፅላ ዝነበራን ብጣዕሚ ሙፍያት በቃ ማለሲ ልባዊ እትገልጽ ዘለኹ ሕጂ ከምዚ مالسي نحناس اتليست ولا ماي كمان ناب تانك تقبر ما يبلهم قلي يبلهم نزو كله كيلومترات قلي بتانكي قلي بمكينة قلي بأقرم الناخدو بالصنعات زتغالسو كوماندو نايب حقي نزن تقلت مالسي نزن تقلت زي الساعة تاريخ كم سنيدهم كيدهم مالتيو تن بطولنتات مودعتا
ናብ ባዴን በቃ زيلوا ولا خم قرصس እናጠፍአ ሓንቲ ሓይልስ ቅርጻ ጠፍእ እሞ ሽዑ ናብ ቦጦሎኒ ገለመለ ጠፊው ኣብ ጋንታ ኣብ መስርዕ ተጠርኒፎም ዝኸድሉ እዋን ነይሩ ስለምንታይ መተካእታ ይብልካን ገለ ይብልካን ኩሉ መስዋዕት እዩ ካብቲ ዝገርመኩም ተቐንዲ ሕጂ መዘከሪተይ እውን ኮልቦዲ ሶሎ ነይሩ መስዋዕቲ ቲ መውጋእቲ መስዋዕቲ بتقيت بومبا بنفاريت زخم زلو وسيدنا باتمان سوونا نيرو باراو يدطفو نيرو مليون كابزوم نحنا 10 شوعة سوعات حدا نايتمني كيدان بلو نقيسو بقى انت اواني تمرزي تما حلاليفو اتمنى اصام نورمال ايكونن اوشتي دقائق كاتيني كم سب كاتين صموي تقول تقدر يصموني نيرو مسما ግን ካባና حسب يقول سمعي نيرسو اوشتي 30 دقيقة يملئ ጊዜ سي تنفيحو بقى عند ساي كوينو تدم كاسو يلو فس قطينو قال تبريزو يفسس ስለዚህ እቲ መስዋዕቲ ናይ ባህሪ ናይ ተፈጥሮ ሰብ ሰርሖ ጥራይ ዲኮነስ ብእንስሳታት እውን ከቢድ መስዋዕቲ ተኸፊል እዩ ኣነ እቲ ቁፅሪ ክዝርዝሮ ዘይደልምር ኣብቶም ግንባር እውን ብዙሕ ሰብ ብተመን ከም ተሰውየ ይፈልጥ ማለት እዩ ስለዚ እዚአን መስላተን ናይ ሎሚ ዘረባና ወዲ ኣለኹ ዝኸበርኩም ተዓዘብቲ ከምቲ ብታሪክ ንፈልጦ ካብተን ዝበዝሓ ከተማታት ናይ ኤርትራ ኣብ መወዳእታ ሓራ ዝወፀት ከተማ ዓሰብያ ኣብዚ ሰዓት እዚ ክሳብ ዕለት 26 ወርሒ 5 1991 መካናይዝ 74 እንዲ ሓቂ ኣሃዱ ናይ ሌተናል ኮነሬል ዮናስ ተዓገስ ኣብዚ ቦታ እያ ነይራ ድሕሪ ናጽነት ዝነበረ ጉዕዞ ከመይ ይመስል ኩነታት ዕጫ ሓንቲ ስድራ مصحف نايتا مصحف كنا تدرست اب فيلمتاتون كالن اتوكيرنا اب زمت خفالينا كن مصكم زخبركم تعزبتي كساب شعقن سلام صفان انا كلنا دحنقني